پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مسیحی برادری ءِ کرسمس تہواریں، ملک ءِ جتائیں شہراں کرسمس مراگش بوتگ۔ کراچی ءِ چرچاں ہاسیں عبادت ءُ دعائیہ مراگشانی رد برجاہیں۔ لاہور ءُ پنجاب ءِ دمگاں چرچ سمبھائینگ بیتگاں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ کرسمس ءِ درگت ءَ تیوگیں دنیا ءِ جاہمنند مسیحی برادری ءَ مراد بات داتگ ءُ گوشتگ، کرسمس وشی، ہمدردی، یکجہتی ءِ جذبہ ءَ ودی کاں۔ اے ہواریں وشیانی درگت ءَ نیزگار، چورا ءُ نادراہیں مردماں ہم ہوار کنگ باں۔ بابائے قوم، بانی پاکستان، قائد اعظم محمد علی جناح ءِ 149می ودی بیتگی روچ مروچی تیوگیں ملک ءَ عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ مزار قائد ءِ سرا گارڈز ءِ بدلی ءِ پروقار تقریب برجم دارگ بوتگ۔ پاک فوج ءِ چاک ءُ چوبند دستہ ءَ سلامی ہم داتگ۔ کیچ ءِ دمگ کرکی تجابان ءَ یکے کہول ءِ چار مردمانی جبری گمشدگی ءِ ہلاپ کہول ءِ مردماں سی پیک روڈ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ شاہراہ بند بوگ ءَ چہ بازیں گاڑیانی دراجیں قطار لگتگ۔ کہول ءَ انتظامیہ ءَ گوں دومی روچ ہم مذاکرات بے سوب بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستانی فوج ءَ فیلڈ مارشل ءِ سروکی ءَ دژمن ءَ جوانیں پسہ داتگ۔ مزن وزیر ماڑی ءَ کرسمس ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، ملکی دفاع، تعلیم ءُ دیمروی ءَ مسیحی برادری ءِ تاریخی کردار ءَ خراج تحسین پیش کنیں۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ کرسمس ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان ہوار تیوگیں دنیا ءِ جہمنند عیسائی برادری ءَ مراد بات پیش کنیں۔ صدر مملکت ءَ گوشتگ، کرسمس امید، ہمدردی ءِ کلوہ داں۔ گھوٹکی کچہ ءِ دمگ رونتی ءِ یک لوگ ءَ بارودی مواد تراک ءَ چہ سئے چک ءُ یک زالبولے بیران بوتگ۔ بنشون ءِ ردا اے ویل ڈونگی ءِ لوگ ءَ پیش اتکگ۔ پولیس ءِ ردا ڈونگانی ہلاپ کاروائی برجاہ انت۔ کمشنر کراچی ءَ شکر ءِ سرکاری نہاد مقرر کتگ، نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا کراچی ءَ شکر ءِ ہول سیل ریٹ 140 کلدار ءُ پرچون ریٹ 1 کلو مقرر کنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا نوکیں نہادانی اطلاق نافذ بیت۔ گیشیں نہاد شکر بہا کنوکانی ہلاپ کاروائی بیت۔ بابائے قوم، بانی پاکستان، قائد اعظم محمد علی جناح ءِ 149می ودی بیتگی روچ مروچی تیوگیں ملک ءَ عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ مزار قائد ءِ سرا گارڈز ءِ بدلی ءِ پروقار تقریب برجم دارگ بوتگ۔ پاک فوج ءِ چاک ءُ چوبند دستہ ءَ سلامی ہم داتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بابائے قوم قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ خراج عقیدت پیش کتگ۔ آئی ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ یوم ولادت قائد اعظم مارا یقین، محکم انت، محنت ءُ عزم ءِ یات داں۔ مزن وزیر شہباز شریف ءَ قائد اعظم محمد علی جناح ءِ 149می ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ تیوگیں راج بابائے قوم ءِ اے روچ ءَ آئی ءَ سہریں سلام پیش کاں۔ اے روچ تجدید عہد ءِ روچے، آئی ءِ اصولانی قومی سطح ءَ عمل المی۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، قائد اعظم ءِ اصول، ایمان، تنظیم، قومی مستقبل ءِ محکمیں ضمانتے۔ سرفراز بگٹی ءَ قائد اعظم ریزیڈنسی زیارت ءَ پرچم کشائی مراگش ءَ بہر زرتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، ہندوستان ءَ غرور بوتگ کہ آئی ءِ دنیا ءَ گوں جوانیں سیادی ءَ پاکستان ءَ سال 2025 ءِ سوبمندی ءَ پد سال 2026 ءَ سوبمندی ءَ داخل بیت۔ مزار قائد ءِ سرا حاضری دیگ ءَ پد رسانکدر ءَ گوں تران کنان ءَ مراد علی شاہ ءَ گوشتگ کہ جوانیں گپے، پی آئی اے نجکاری بیتگ۔ دالبندین ءِ نزیک ءَ آر سی ٹی مزن دگ ڈھاڈر ءِ دمگ بوزر ءُ زمبا گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران، لاش ڈی ایچ کیو اسپتال دالبندین ءَ سر کنگ بیتگ۔ بلوچستان ءَ چہ اندرونی صوبہ ءُ ایدگہ صوبہانی واستہ ٹرین سروس یکبر پدا معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا سیکیورٹی بنشون ءِ ردا ٹرین سروس یک روچے واستہ معطل کنگ بیتگ۔ کوئٹہ چہ پشاور ءِ واستہ جعفر ایکسپریس مروچی روانگ نہ بیت۔ کراچی ءِ دمگ لیاقت آباد نمبر 5 ءَ لوگ ءَ آس لگتگ۔ فائر بریگیڈ ءَ آس توسینتگ۔ فائر بریگیڈ ءِ ردا لوگ ءِ آس توسینگ ءَ سئے گاڑی بار زرتگ۔ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ بلوچستان ءِ جتائیں شہراں مروچی موسم سارت ءُ ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ گیشتریں ضلعاں سارتی زور برجاہ ایں۔ گوریچانی دمگاں موسم سارت بی، گوریچانی روکپتی دمگاں موسم جمبر ءُ ساچان بیگ ءِ گمان بیتگ۔